क्या नाम है आपका? वालिद साहब का क्या नाम है? अम्मा इस पारे का टेस्ट है। अम्मा इस पारे में सूरह आबसा सुनाओ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة عبس مكية نبتلي تترك بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى ذکرہ क्या होता है? ज़ाल है, ज़ाल नहीं है। فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى فهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من نطفة नहीं قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ठीक है। ثم السبيل يسره ثم أباته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا सूरह फज्र सुनाओ। بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر هل في ذلك قسم لذي حجر सात तो नहीं है, सीन है, सीन। هل सीन في ही पढ़ा कायदे में। ذلك सीन पढ़े कायदे में, सीन कैसे पढ़ते? سين ठीक है, ये पढ़ो यहाँ। هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد कैसे पढ़े? إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه पर वक्त गलत किया, ऐसे वक्त होते हैं। फाकरमहू ऐसे वक्त होते हैं। فأكرمه ونعمه वक्त कैसे होते हैं? वक्त فأكرمه ऐसे वक्त होते हैं। दोबारा पीछे से पढ़ते हैं। فأكرمه ونعمه فيقول ربي أكرمن فأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن सूरतुल बय्यिना सुनाओ। بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى
تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. बस करो बच्चे, पास हो गए सब। ये लो इनाम लो अपना, शाबाश माशाल्लाह। मैं भी करो अगला